ثاني مكتوب لك ربي تاكلها تاكلها، مكتوب لك حاجة للدار وما تاكلها. هذا نسو زائد ناقص. هنا زائدنا هنا كلش من حتى من الضيق ومن هون. رانا عجل بلا بلا. ما كاش زعما الغاشي. ما كاش الغاشي، يعني شوف الناس قاعدة شو يقروا. هذا مع 10 دقائق يسرحوهم ديري. بصح لا راهم يهضروا. ابو عرفه. واش تقولنا اخويا سيدي احمد؟ نروح ابو عرفه. ها؟ يدوا القصة. هذا البوزيد، هذا ما بوزيد، هذا البوزيد، هذا. واش عمي بوزيد واش راهم دايرين لكم فيها؟ واش راهم دايرين لكم فيها عمي بوزيد؟ غابين بزاف الماكلة كان والو. خروطي يا الله يجيب الخير يا عمي بوزيد. خويا سيدي احمد ما كانش راهم يستناو مساكن يضربوا على الماكلة، ما كان والو. الدولة هذه تقول لك نجيب لك ريح في دارك، ما جابت والو. ها شوف la preuve، شوف الغاشي، ها la preuve تاع الغاشي اللي تريح في دياركم، راهم عندهم وما حبوش يعطيو لهم الماكلة. هذا واش كاين. ها شوف الشعب راه ضايع. ها كيف اخويا؟ الشعب راه ضايع. الشعب راه ضايع، الله يجيب الخير. الله يجيب الخير ان شاء الله. لا غير بالسيميات صح. ولا بالسيميات صح. ايه اللي كانوا حابسين تاع باب الساعة. كلا كوليرو ولا كوليرو، راه كوليرو. ما كوليرو هنا كاع. اخويا كوليرو هذه كاع. ما كاش. راه كوليرو كان نطلع عليها كاع. الله الله يجيب الخير. وراه كوليرو. مرض هنا وراه. ما كان حتى مرض واقع. الله لاصق بهذا واش بقى؟ والله غير هذا لاصق بهذا صح. الله يجيب الخير. امين امين. الناس اللي ما عندهم ما عندهم يجيبوا الخير عليه. اللي يجيبوا الخير. هو في دارك والماكله تجيك، وين راه الماكلة تجيك؟ اللي عنده قاعد هنا راه غير ظالم بنفسه. كل حاجة سيدي احمد، واش خويا سيدي احمد؟ الله يجيب الخير، الله يجيب الخير. كاش ما فرجوا عليك تايا؟ ما كان والو والو. والو. ما كاش. ما كاش، الله يجيب الخير وغلاط. امين امين. الناس تموت بالشر للجوع، الناس ماشي خدامه. ها شحال عندك ما قضيت سيدي احمد؟ شحال عندك ما لحقتش على الخضرة؟ شو عندي شهر ما قضيت، عندي شهر ما لحقتش على الخضرة. البطاطا 15000، طرشي 30000. باش تقضي؟ انا الخدمة ما كاش، قلنا كلش. الله يجيب الخير، الله يجيب الخير. عمرونا شوية les comptes زواوله، يبادلوا شوية دراهم TP، يبادلوا شوية دراهم TP، يجيب يصرفوا وغلق البلاد على روحها شهر كاع، غلقها شهر، خلي الناس تاكل. ها شو الماكلة، شو متابتين عليها، مضاربين عليها. ها انا قدام الولاية، ها حرجت على الماكلة، ما كان والو. وراك يا تبوني تقول لهم ريحوا في دياركم نجيبوا لكم الماكلة، ما كان والو. قتلتونا غير بالقرايه والنش والطلامس. ها هذا ما كان والو الحال. هذه الدولة الريح في الشباك. ها قتلتونا بالخلايا برك. ها الماكلة ندبتوا عليها باش تعطونا انتم ناكلوا. ها جابك لاك. ها خرجنا باش يطبعونا. الله يجيب الخير. امين امين. صبرت الزوالي وخلاص. يضربوا هذا. هذا خويا 600 مليون. طرف انا ما بقاش واحد يقاي كاميرا يمين. الكاميرا اللي صافي. خلينا انا راني بعيد عليك يا خويا. انا بعيد عليك يا صاحبي، انا بعيد عليك بزاف. الشاوي.